پیرنٹس، بلوچستان یک انچیں سرڈگارے، اودا مضبوط، باہمت، بہادر، محنتی مردم اور قدرتی وسائل ءَ چہ مالا مال انت۔ بلے انگت افسوسناکیں حقیقتے کہ مئے بازیں گونڈوئی مرچی ہم تعلیم بنیادی حق ءَ چہ محروم انت۔ دنیا علم و جدت ءِ ذریعہ تیزی ءِ سرا ترقی کنگا انت۔ ہمودا مئے صوبہ اے اہمیں میدان ءَ جد و جہد کنگا انت۔ تعلیم یک عیش و عشرتے نہ انت، بلکہ یک بنیادی ضرورتے۔ ہمے بنیاد خاندان ءَ مضبوط، کامیابیں مردم و وشحالیں چاگردے تعمیر کنت۔ تعلیم ہما رژنائی انت جو جہالت ءِ سیاہی ءَ ختم کنت۔ شما وتی چکاں اسکول ءَ راہ دیئے، شما ایشاں صرف وانگ و زانگ، لکھارینگ نہ سکھارینے، بلکہ آہاں سوچگ ءِ، وتی حقوقاں سرپد بوگ ءِ اور یک بہتریں بانداتے بنائینگ ءِ طاقت ءَ دیئے۔ یک تعلیم یافتہ زہگے پر اعتمادیں انسانے بنی، جو وتی خاندان ءِ سہارا بنی، چاگرد ءَ مثبتیں کردارے ادا کنت و وتی زندگی ءِ صحیح فیصلہ ءَ کنت۔ تعلیم ءَ بغیر مئے چک غربت و محدود مواقع ءِ چکر ءَ پس انت۔ من سرپد انت کہ شما بازیں اڑ و جنجالاں فیس کنگا ئے۔ مالی مسائل، اسکولانی دور بوہگ، اے سہولیات ءِ کمی۔ اے سجہیں مشکلات ءِ باوجود وتی چکاں تعلیم دیگ ءِ فیصلہ آہانی تقدیر ءَ بدل کنت۔ شمئے حوصلہ افزائی و حمایت آہاں ہر وڑیں رکاوٹ ءِ باوجود دیمروئی ءِ حوصلہ ءَ دنت۔ یات بکنے، ہر زھگے اسکول ءِ دہلیز ءَ قدم ءَ ایر کنت، آ پورے معاشرہ ءِ ترقی ءِ نیمگ ءَ روگ ءَ یک قدمے بیت۔ بیائے ما شما ہوار بئیں، تعلیم ءَ وتی اولین ترجیح بنائینیں، وتی چکاں اسکول ءَ داخل بکنیں، آہاں گائیڈ بکنیں اور آہاں تعلیم جاری کنگ ءِ ترغیب ءَ بدییں۔ بلوچستان ءِ باندات آئی ءِ نوجوان نسل ءِ دستا انت۔ اگاں ما مرچی وتی چکاں تعلیم دئیں تو آ یک مضبوط، ترقی یافتہ و باوقاریں بانداتے بنیاد ایر کنت۔ تبدیلی ءِ آغاز وتا چہ بیت، وتی چکاں اسکول ءَ راہ بدیئے۔ بیائے وتی چکاں وانگجاہ ءَ دیم بدیئے، بلوچستان ءَ روشنا بکنے۔ مئے واہگ و مراد ہمیش انت، ہر چک ءِ دستا کتاب بہ بیت۔ تازہ ترین خبروں اور تبصروں کے لیے وائس آف مکران یوٹیوب چینل، فیس بک پیج اور واٹس ایپ چینل کو فالو اور سبسکرائب کیجیے۔